نخار الله الله محمد زمان نخار الله الله شدم كل جهان بحار الله الله شتم كل جهانس بحار الله الله محمد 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 شجاعته محمد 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 شجاعت حياة استمعية تبار الله الله حياة استمعية تبار الله الله محمد زمان نخار الله الله نبي ماهي ألفت تمهر سخاوت نبي ماهي ألفت تمهر سخاوت شو احسان تهين به شمار الله الله چه احسان تهين به شمار الله الله چه تم كل جهان اس بحار الله الله چه ما جنت كورن بنن خاص احسان شما جنت كورن بنن خاص احسان بخشمت تمن چوك وقار الله الله بخشمت تمن چوك وقار الله الله محمد زمان رس نخار الله الله بلال سامارس دتو کتا جرفاتا بلال سامارس دتو کتا جرفاتا ودا بو جهل زا رزا الله الله ودا بو جهل زا رزا الله الله محمد زمان اس نخار الله الله تمام قسمیں حمد تعریف بجر حضر اللہ تعالیٰ سے ذات وحدت حق بیش بہا درود و سلام درود و رحمت درود و عظمت کائنات کس رہبر کامل مخبر صادق سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلى الله عليه وآله وسلم حمد السنة درود سلام بچ از بار بار الله تعالى سنجز غرص اندر جمع گتھان مدات مقصد چسون تب اس الله تعالى اس کرو بندگی تب اس رب العالمين اس گتھو قریب یہ میں الله تعالى اس بہت شکر مترو یہ زمین صدر یہ تمام مخلوقات بنو
حيوانات پہاڑ مق اشرف المخلوقات اور ان پت چھن اک طبقہ تا اک طور بکائنات اللہ تعالی چھن تم کیا مخلوق یمن مز اک بنون زاد پہم یت ناو تھون یم گئی شرف ول اشرف المخلوقات سدو انسان اور یہ انسان ان کائنات امیز دتن بجر امیز دتن تھزر امیز دتن عزت امیز دتن وقار مگر یہ سوری چیز دن پت گو مخاطب اس کن آلو تہ دتمو بجر تہ دتمو تھزر مگر ون تہز عبادت یہ کس سز کرو کمس ست کرو پن رشتہ مضبوط اللہ تعالیٰ فرماون زِ چیز کر مے تم یمن ہند فیصلہ مے پان کو زِ چیز قرآن مجید اندر چھ پرت کن عبادت تہ تم حکم مگر رب فرماون وکذا ربک اللہ تعبدو کرو اعلان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنوك وكذا ربك الله تعبد إلا إياه وبالوالدين إحسانا تهد ربن كر فصل يا رسول الله صلى الله عليه توي كريو أمسي رب العالمين اس عبادت توي كريو أمسي برر دغارس عبادت اطاعت يشو اخ فصل ميو دوئم فصل چھ میون وبل والدین احسانا بے کلو تر پنن والدین سو حسن سبو چھ قرآن مجید کرم فصل فصل جنور چھ عرش مجید اک آگ رب فرمان ادن کرمو حکم یمائی زی چیز کرمو حرام چاہ چاہ کرم حرام قل تعالو ولو يمن يا رسول الله صلى الله عليه وسلم قل تعالوا اتلوا ما حرم ربكم عليكم يمن ولو يا رسول الله صلى الله عليه وسلم هي لوكو ولو تعالى بوزنايب بيت محمد رسول الله كيف بوزنايب طيب الحق كيف شكر مت كم چیز كر حرام ربي كائنات اخ چیز الله تشرك به شيئا وبالوالدين احسانا اخ چیز تو ایک کرجو تو رب شرکو عبادت قصص کریو رب کائنات سر بے کرجو پنن والدین سے دوسرے سلوک آئے مبارک تا آو سمجھ اخش ربن پنن شرکوت اس پر حرام کر بے چھ والدین اس نافرمانی حرام کر ذات پاک حضرت اللہ یہ مضمون چھ والی اجاد کہلوری تھا اتھ اندر چھ والی اجاد مٹیرل اتھ اندر چھ والی اجاد اہمیت فضیلت افادیت اویا صاحبا ابھی کل سوال جناب محمد رسول اللہ سوال کچھ سوئے چھو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی سوال کرنے خاطر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کر ای العمل یا حب اللہ عز و جل میں ونیو رب اس نزدیک قرش ساروی خود زاد محبوب عمل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگو عمل بیا گو نب کر سامل یس عمل رب اس آسکر یس عمل رب اس آسکر میں ونی اس پس عمل چس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ساری خود زاد محبوب چھ رب کائنات ہر بس اے سوال کرن والا الصلاۃ علی وقتها
نماز پنس وقتس پڑھا دا کرن ام کر بی سوال ام پد کوس فرموس پدر پاک اللہ تعالی سجی وحتی اندر وقف کرن جہاد فی سبیل اللہ سویلن دو رو بی سوال میوانیو بی کوس عمل فرموس بر والدین اے سوال کرن والا محبوب عملو درش محبوب عمل پروردگار اس نزدیک صبح پندر والدین ان سوچ حسن سلوک کر پندر والدین ان سوچ رت برتاؤ کر یہ کچھ کرن بھیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولی تاکید صاحب ایوان میں دیو اجازت بنیاد رب سنجھ وجہ اندر بکر پر پان وقف مول چیز اند مول چیز اند دا بندر ولی رسول اللہ سمجھر اللہ علیہ وسلم فرماش چوانچر کبرا ممکن ضرورت کے ذکرت من خدمت چاج ماجیل خدمت کرک مولیس کر خدمت چون جہاد چڑھائی بیان کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیسی تا اہمیت کیسی تا اپوئیت رب کرن بیان رب فرماون پنیس کلامی مبارک آسان ورسینا یوسان بے والدی احسانا حملتهم قرها وزعته قرها وحمله وفصاله ثلاثون شهرا الفاظ قرآن مجید کرمت بیان ایسے قرآن انسان سکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مولا سماج سے تحسان کرن کیا جوال اسوان ہوئی رب چی کرن بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حملت امہ قرآن ووزعت قرآن ایسے جماج کتا سکتی یعنی حمل صدر و سولاد دم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی موجوس امیز بچین یعنی دروس پلار میانی نوغام کے مسلمانا میانی نوغام کے نوجوانا مولا سماجی بے قدری کرن والا قرآن پاون یاد بن والبون ایت انسان یلکا سائے و سیروی زمین صدر یلکا تکرن والو سیروی زمین صدر دور سو سکاسن جنر صدر ماؤں مگر رات کیوں دو سکاسن بیمار مولو اس چھد گیر طلن یو اسن حالات وچن یو اسن واقعات وچن یو اسن پنز و اس خوچان یو اسن آپ کیوں ڈاکٹر اس دہی علی اسپتال شاند سے صدر جگرات منڈی اندر شہری سری نگر واتان چاہلی میں چکر ہنمار سینار اولاد سوت رات بیمار اولاد تاجی چھو اولاد و ناک و دنا رب کرن بیان تب یہ مشرم یہ سماج حمل صدر سب چچے رب پتا چکا کیا مشکت چچان ماج تجھ منشان خاطر توتا مشکت تشتہ سارنی معلوم یلنہ مصور مصیرت صدر ڈاکٹر و سونن اگر چہر کھشک بچ سوات نقصان اللہ اکبر اگر چہر تجھے خبر بچ سوات نقصان خبر اگر چہر زور پچک بچ سوات نقصان اشتہ رب تی پاولیا یو سی من ورنتن برابر ایک سی جاری موزور سن پوئن بیت یو سن لگڑا پن بیت مگر کوئی مدعا ہو سا کوئی مقصد ہو میٹ سا اولادم گسنوار تم مقصد رب کرم قرآن صدر بیان ووزعت ہو قرآن وحملو ہو یعنی حرم پر جنم نوت مسلمانا چچے پتا انسا تک ہوتا سکتی ہو یعنی موتست قبری ہو اس حساب
موجوس المدين ما جي تقليبوس ما جي زن پرچاك كيا شهالة تنسار دبن كنسر پیشنطة شد يتسا دادا سر روب کرن رحم يتسا نسما جن ساتا سر ين بچ چو جنم ين خطرا سن تيار مي بس ما جي سوال موجي تي كاز قرد برداش ين اي قوي حقن برداش کرد دبن برداش قرم ين موجو مدى باولاد الشجن من المسا باولاد سن بحار هايو بروردگار شروب کرن چت میں تاقید شروب فرماون چت میں وفصال ہو سلاسون شہرا ایمن مسلمانا ین امی زن پک برابر رب فرماون سلاسون شہرا ترہن ریتن برابر بچنی کئی زوری یمن دول ورین کچا مشک چان ماج چان خاطر تجمت چان ماج کچا چان خاطر مشک تجمت گرم سندر سویتر ڈگری پانستر ڈگری آسان مگر یہ اس کی تیز گرم اس جو شیتر شوان کہے اس دلز گچن اندرو اس تمنا گچا فلون میو کھما فستون میو کھما مگر اولاد اس ٹھائرے خبر اولاد اس موات تکلیم رب فرماوان یم ترہرہ کرزی یار یمن اندر رہ دھوچ چونور خبل سندر اسو کے مسمان کی میں زوکان دن اندر اسی ویلی سندر پام تیرا تا دستا رہتا دستا رہتا یلی ریسٹوس ام چوانے چاند خطر برداش کرمت مگر وین چا سواملات بین خیوسے مل ڈانٹا ناشے ینے مسمان اسما جو ایسر بے قدری کرار ینے پنچو رشت ترہو رشت بین بوت اس پانے یوت میون یہ مولت موچ کمزور گمت رب دبن والا بھاونے میں کیا کرے بیان اما یبرو کھنے اندکل کی برو احدہما او کلاہما فلا تکل لہما افیو ولا تنہرہما وکل لہما قولا کریما رب فرماون یہ حویم دلو لگے کمزوری دس حالت سندر یہ حاتن وہ لگے یا تو یہ وندر آخ لگے مزاز سندر ہے کی چینج مزاز ہے کی خراب بیجب یہ نہ اپت کر یک واپس اللہ اکبر یہ من سے جیز رحم دلی پوٹ پوٹ پیش یہ نہ ترو بورا سن مقفض لہما جناب دل من الرحمة ینا پن پر نتنائے ینا پن نر تھوٹر داشت مالیس بروکے مارج بروکے تقریر کر اچھی خلاو یم نری چانچ چل سلامت یل موال چوک بچ پن سندر پول مت یم نری چانچ تل سلامت تل وہ تغیوت یل چان مارج مشکت کر بردار ینا تیو ساولات پہنے یرتی ساولات پہنے آل شو اولڈ ایج ہاؤس انتنا کا سندر ان مولا سی گوپن یہ ہفتہ سندر کو ویڈیو آنکھوائے رلتا ہے تو بزرگ سے تھار نہیں امیش بات پہلیت پت نیون سوری اولڈ ایج ہاؤس سندر یہ کم کر تمیش گرز آسن بکھاما بین کھول مگر بین کھول چیز دکھان دیوار سوچن تو انکیل آس سندر آتو پوچھ رہا ہم سایت ریش پچھو افسوس تا دستمی ڈاکٹرز افسوس تا دستمی سنجینرز یہ میں ڈاکٹریٹ ڈگری کر پی ایس ڈی سکالر اس انجینر بنو پتکون مولیس روب حسر کیا انجینر آسنس حسر کیا ڈاکٹر آسنس چھا نا کشیر اندر کم واقع شروع نمکا چھوان اللہ تعالیٰ چھو بیتر زوان بدراس بدراس اگرو وہ تو شہری سری نگر اس میں مومن آباد بائی پاس بٹا مولو جمعہ کہا بجے چھوٹ با بائی پاس پہواتن اس ممبر رسول پہ میں کہہ رہا ہو آپ سے مخاطب ہو کر اللہ تعالیٰ کہتا اس پانے وطرن سے کدان برابر لعنت اس ایت ممبر اس پہ کہا کلام پر نزبو انکاری میں کہا ماجے کیا لو تو میں گبر یوں مال مسانس
তখন চুচুকা ভালো হয় নরম সাহস বুঝছ ভালো হয় তখন চাষির রাস্তা কাট করে বুঝছ আচ্ছা আমি তো আজ দোকান সাই কে সাথে যে দোকান সদর চাস আমি সেই আজ দরাই দিই মে তো বস কে দিলি তখন দলিল ছড়কি হে বলে যে শর্ট আলফাজ না দর কে রজেশ তখন ইমান নওজওয়ান দিতো হে সমাজ সমাজ রাস্তা কাদার করা মে তো বস মোজ কে দিলি তখন মে সর বাচ্চ সুজ মি তো বেকাই না تجمع لكي اقوى شو لك ومن تلواني شو لكي ان قرن تمشي بانن بانن قرن بجا كريم وتربي كاينة بس الحمد لله رب كريم من الله تلقود بجا رب كريم تمام سان الحمشير بجا يميت مجلس عندر برد يا حسن ساني كريم بجا برد خار آمين يا رب العالمين بس اچا دبو مشو موزور خان دار كريم دبو قرب تو ممكن تمز دفت دبو زباري سبزي نبرد كريم بس واجه دبو مرس اقوى اولا غير نبات جسنير كلب جسا ستاون دير دبن جس كاما سيد اندر نهيك ثود ويتت نهيك كلام كيرد نهيك پند نهي ويتت نهيك پند سايك ويتت ايشو كشير حسالا رب فرمان يهد سن كيمان خطر بيجي نرم جل بلکه جي دعا کرا رب رحمهما كما رب يعني سگيرا رب بچي از بچبات سادر پولوات ارشو آلا يمن ميان الوالدين بحث كر رحم وكرم ربا يمن والدين غزلي بيت يمن كرم ابي فرر لئي لئي كرم جنة نصيب كروت كروت كرم جنة نصيب ربا يمن زند احسان سارني بناو ربا اس پوشنا تي هند سال ربا اس بنا فرمان بردار آمين يا رب العالمين كيف فرمان رب رب دبر اي خيال تھوزي اما دي چيتان خطر واري ستم كرمت برداش يهي كنديشن اسمال حسن نظر صاحب آو خدمت صدر تارس قرنية رسول الله صلى الله عليه وسلم نبن يا رسول الله صلى الله عليه وسلم ميوينتو لوك واندر من حق الناس بحسن صحابتي ميوينتو لوك واندر كل لوك شتيم وزبرات چسو يسوسن اخلاقو يس حسار بخوت زاد سحسن صحابت غاقتا من يا رسول الله يمسي يسوسن صحابت كارو فرموهم قال امك جوين موجه سوئلن قر دوئی ملت سوال فرمویش شوئن موئی سوئلن قر دوئی ملت سوال فرمویش شوئن موئی یلی سوئی ملت قر سوال تبنوینیو کشی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمویش شوئن موئی کیسے ایمیس ماجی ہی چیتر حق یہاں کوئیسن نہ کر الله اكبر ما يسمع لي جبات جلائي انا لله وانا اليه راجعون اگر اجداد رائع تنیر اتكين انتسو صاحب گجي اليوڑ گر گجك صحيح بخاري كتاب الانبياء خول اخبنن گرن اندر نان نو غم کے نو جوانا تلشکو اتا بد نصیب چت مولاد يمو ماجس كل قسم کر قاتل حرا فيري پچن ماجس دد رائع نير تمن يل پر جگد بندو تفنا ترا تفنا اچھنا واري اولا واري اموز واري اماج دبن يعني يمس نکس خادر قرم بچس خوچن تان چھنا خوچن چھنا خوچن مول خوچن ناشي هر بابس خوچن ناشي نجمس خوتم كاجي نجم چو رو بيتو انا لله و انا اليه راجعون دبا يشو دراخ نور مولس اوبه ولا تنهرهما اقبرا خيالات هايجي سنا وقتك نبانا يوت كي جاندرا وستم جاجي تما وقتو كنت گزر كرمت
راي مول وسيرة رات الشاي لبابا دربدر آسان توفيق دمت رجيور ما الاستماع جهند دل خوش قسمت كتشسو يس ما الاسماع جوا باكاي خوش قسمت جسو يلس موكني حضرت الله جل شانه استعب خطر جنن بلر دلار توفيق دمت رجيور ما الاستماع سيد بخاري كتاب الأنبياء أبو هريرة كرم بيان رضي الله تعالى عنه ماجي كرب قدر كرب إن شاء الله ولس كرب قدر اگر مول تيز تعاشي بار وقت نايك مول خلاب تغيشت اختلاف تغيشت مگر مول السيد عزينا زادتي قرار مول السيد عزينا زادتي قرار ماجي سيد عزينا زادتي قرار تاجي المسلمان بنك برنول أبو هريرة رضي أبو هريرة رضي الله تعالى عنه كرن بيان دبن بيان كر من دلك قرار من انتشمن دي شهجار محمد الرسول الله صلى الله عليه وسلم جاكر بيان نبي أكرم صلى الله عليه وسلم فرمو إقنام الصحابة ايمان الارو تي افراد شتم كائنات سنر گزرمت يمو ما جيز خوني اندري شكر مسكات اگو داري وري پات اگو دول وري پات مگر تي شتم افراد گزرمت يت كائنات سنر کچ تي يمو ما جيز حل خوني اندري کر کام اگو تمو اندري سب نماريو عليه السلام طيب هو سبحانه وكاي ميراج صدر فرمو نبي رحمت الله صلى الله عليه وسلم تبس كنيز هو سبحانه ينكار كلام كور ماجيز خنا اندر تريم فرمو اكسالا يمس متعلق بيانا وكرنا ايمان صحابو او شخصا بني اسرائيل صندر ناو رسول جريج صاحب جريج جريج ناوك او شخصا امين اسبان علاق ارپان بنوبت بانس خطر عبادت غا اتنی عبادت اس قرن کرس ذات پاک حضرت اللہ جل شانو ہو جل دکر ہو یتی عبادت اس قرن رب قائنات اس ایچو بیان کرن محمد الرسول اللہ صلى الله عليه وسلم يجي عبادت کرن خط اول غزان عبادت کرن کرن مگر دوها بنيو عبادت کرن سودا يك دو مسمود يجي کمپائي نفر تي چھنا يجي نماز پڑا نفل نماز اندر چھئے اسنا فل نماز اندر پانی حاضری کرن پیش پروردگار مگر مو جائے نے دل کو پڑیا چرے اے من جرے جو بلا گا بچ سے مو اس طرح میں اپنا سر کر کلا اللہ اکبر دل میں سر کر کلا چرے چھ نماز اندر ماو چرے چھنا توجہ دیوان دوپنا رشو حالی اپر ورزگارا ایک سیر چم موش بی سیر چم چون نماز چون اصل پتھو نمازی کنٹینیو بکر نماز کنٹینیو ما جی ہند سال وز کرنا واپس آلو یچو نماز کنٹینیو کران موش درائی واپس صحیح بخاری کتاب الانبیاء بیان کو رسول کریم ہو صلى الله عليه وسلم فرموك دویم دو گزرو موجائی بھی اندس نبر کنی کریخ دبنی آجو رئی جو انا امکا کلمنی اللہ اکبر ایمان جریر بسی موج
كلفنا مسجد كلام تعزية نسمع دكا شهادة يما جبوان وينترون ويروش أولاد مالي عرشد بنا أولادك سمنا وشن نظري أولاد يشو ظلمت أولاد شو بدشمر مخالق نظر دكتور وشد بني خاندار نسو دوش كرا مالي مور شالة شالة شكرا دكتور وشد شو سرين أغر سندر بساد مغر والدين شو داش غمت كم تف کرن خاطر شل کوئی وای تمہ یوز تھاپ کرے یوز دوا فلانی ہے اے جوریج کرکنا نصیب کلا جوریج کر بیان اللهم اللهم امي وصلاتي فختار صلاته نماز اندر بانا عرش والا اکسری شی چوئے نماز بیسری چو مول مگر فختار صلاة ہو ایم کو بھی نماز اچھی کٹی دو اشت ماج عالم سواب پر جواب کر نفل خود چو مول سماجی جیتا نفل نفل عبادت خود نفل نماز خود چو گوڑا کم سے جیتا ضروری مول سماجی حز اگر عالم کرے موج ابھی سوز واپس پھیرن جواب دن یوسن فرض نماز یوسن فرض نماز یوسن فرض نماز یلیم کریگ جست یلیم کریگ جست یشن واپس جواب دیوار موج دائی بی اللہ اکبر یل موج دائی بی دائی آوی یہ ہے منظر سب جو اے مان جریج گھبرا کر اکنا موج سید کلاب یچ بھی نماز آنا یچ نماز چٹان یچ نماز کنٹینیو کرے موجل درائی دل سوٹیز دل گو آزرد دل سو تکلیف ماجد سجا خوشد درائی نیر دبنا اللہم انہا دا جرائج و هو بنی و انی کلم تو ہو فابا ایو کلمنی فلا تمیتو ہو حتى تريد المومسات أين أن يبرر دخارة بيان كل محمد الرسول الله صلى الله عليه وسلم فبوك يلي والدين من أتشوة رب سين دربار تحت الله تعالى دربيان شربت برد آسان كم برد شنا آسان يلي جمعات تود مجل أو يوجد رتبان آسان سور مولوي كحبت شرس شيا زهر بار شنا بار نوغان مول تشرس كرن بدر فرن چنوانا وہور کرن چن کرن انیل گسی چناب کرن والدینو خیال تھو بنن اولادن زندگی مدشتو برباد کرن امشتو فتر تو آر جوان رس ایمان پروردگارا رس ایمان ارشوالا یلی امیون جریج کبرنی ہنتو تا کتتا یو تتا امنا بدکار خاتون ہن پوچھنا اے ہن اللہ اکبر اگر بناو گا ان کے پر تراو فاصل ایک سائیڈ چھی نماز اندر مگر بے سائیڈ چھ موج کرن بد دعا عقل کیا وانا عقل چھ وانا کامیاب کو شریا جی کا سو گسنا کا سو نماز اندر اس مگر رو فرماون جنا چھے پتا چانی ماج کم تکلیف دل بھی چانی باپا جرے جن یہ دعا کر ماج دعا کر قبول پرور دیرارن یہ لیم عبادت لوج کرن الگ تلگ کی جائے آج گو چرچ سر سی علاقس یہ چفلون عبادت گزار حرز در متحسد حرز در متحسد تم اللہ چال کریں یہ کت پٹ کرون کمزور یہ کت کٹ کرون موتا یہ کت پٹ بناون ات معامل صادر یہ کت پٹ انسود عزت کت پٹ کرون لیلا یہ شئی عبادت خان مگر ات عبادت اس عبادت خان سنل چو اکسا ہما یس بہل چو یس پنلی جب چھو رچان واریا حسد
جانن امس كبر واتنا وتكليف مرج خاتونا يسوار يزاد سين جميل يهيقل بنر يمن ريس انسجب يازي اتمام الاسندر يمن سيد مشور كرار دبرك يا شيطو ما لافتن انه لكو اگر تو عبادت چھوڑ بکارن یہ فتنہ صدر مبتلا کس کارن فتنہ صدر مبتلا صاحب جو رہے چھے بکارن فتنہ صدر مبتلا یہ وست گئی ان کو رمس آفر غلط کامی ہون مگر جو رہے جنگت نتوجہ جو رہے چھو پندس عبادت صدر مہو یہ گول امس کن متوجہ یہ گئی پھیل انکر امس پہل سوت پانین صحبت اختیار اللہ اکبر ماجید عظمت حضر یاد رب پر مامن تم ایام کے زیاد یعنی موجر سی سکتی اندر تم ساک تم دو تھا جس یاد یعنی بجر سندر چاہیے سوال ضرورت پیس تمہیں دعا زیاد کرن ادو جس دعا پھولانا اجاز بستر اس پر تھاپ کران اے نوجوانا انہا ہتا خاشی گزن ماجی تھاپ کرن انہا ہتا خاشی گزن موی نبرتائی تھاپ کرن پکناو اس دبن مجھوز انٹیلیکٹ چول دبن مجھوز پڑھا لکھا میں جگسن گاڑی مز ماجی سی سیٹس بیان اس پر ریپٹیشن لوز میں چھو یکار گزن کم میں چھو اتمامل سندر اندسن عزت اسوات المقصار سکت آسیہ اگر نماز کہے برداشت آسیہ کا اگر نماز کہے برداشت سکت آسیہ چون میں موجود ہے اس ان کو امس پانچ سید گلت وقت ہو ان بچن نیو جنم امس خاتون نش یہ ان جنم نیو امس دو بکوان یہ کون بچی چھے امس دو بکوان یہ کون بچی چھے حسد کوس حسد صدر شما مگر ماجی چکر مد بدعا ماجی چرا پس کر مد دعا پانے سوالات اس متعلق نک اے میں ورن آلو یس یا حمل حرامی چھو صاحبی جو رئیسون یہ صاحبی جو رئیسون دے آئی ام سوری یہ موسونی عبادت گانا نائت فستازلو وحدمو سوم عطاو یہ مو کرکم یہ مو چنے مسیح عبادت گانا نائت یہ مو لوگ مار پیٹ کرنی یہ مو کر درام برہم آو چنے جزد بک سے کیا دلیل گئی چنے جزد بک ہے میں ونتا دلیل کیا چھے دلیل سے ہی کیا چھے باچی چھوئے انا کچھ باچی اجو سا باچی میں نز دی چنے جدول انہوں باچی میں نز دی ایلی باچی آو آنے دا املاج نماز یہ شو مومنوں صفت کو مد بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم پر لوگ یہ مومن اس تکلیف آتی بلکہ چھو انبیاء نو صفت یعنی تمہن کا تکلیف اس وقت تمہیں نماز آدھر رجوع کر تمہیں اس قاتل کر رجوع نماز آدھر تمہیں جلدی کرن اللہ تعالیٰ سیدھے دربار اس نے حضری پیش تاکہ مسمس دے رہا ایدن چھو آگ جواب ہی تھی اگر اس کی مصیبت اس نے کنسا پھسو اس کی قصہ سجد ریز گسی در درباری حضرت جلو شان و جلو دکھ رہو یہ نیم پانو رہے یہ نیم یہ اول آدم نو یہ نیم یہ بچان نو ایم پتن دبنک میں دیئے واقل بپر نماز زرکت نماز زرکت پر ایم پتن تول پانو ناتوی مزبت کھر کھر آنا کر نسیر نسیر غلام منا پوک اے بچا ونس کشی مول ایم از بچس دی زبان ذات زلجلال حضرت اللہ جب نشاد ہو جب ندک رہو بچن کو واپس وننے بچن دو بچن دچو مول فلوین پول بچس فلوین پہل سدولار بچس دو جوریش سد بچس دو صاحب جوریش سد بچس فلوین سد مگر وجہ کیا دلیل کیا اگر ربی کائنات نمیز دے زبان مگر ماجو ہندل کو اٹھانا کی دو تنیس سجدد رائی نیرت تنیس سربت دعا نیرت تنی بد دعا نوات نو صاحب جو ریڈا تھا دستان سوی بچہ بلیو یوت سب دیو یم آئے واپس یم اوٹو پیمس
صاحب جوانس يما يبطل من الله كارني دبوك اجدبا وين شمس اللي بادت خانة بانوي دبلك نا بچو نتصوهم ضرورة تباجع جاوز عبادة توستا كارن رب العالمين سيدوستا رشتا مگر اخ موك بانو ماجي هدس درس بو تراس الله تعالى هنكر ماجو هم دعا قبول صاحب جوانس پاشو بدكار خاتو منس بحنا ساك رب فرمان یاد کر جتی ہم دو یباو پنن مالن مالن اس نا فرمانے کر چچی باس ہے تیز نماز لگ پگا کنی آدس توند زکاة لگ پگا کنی آدس رب فرمان نا ولبوانے بیان کر عبداللہ ابن عمر دبن بیان کر محمد رسول اللہ فرموک فرموک سلاست لا یعذر اللہ إليهم يوم القيامة بيان فرمو محمد رسول الله تیر قسم جلو کر کر مشن قیامت کی تو پروردگار نماز کم خاطر انسان پر زکات کم خاطر دیوان نفل کم خاطر دیوان انسان شاکتا بننا روی زمین سالر چھنا کوشی توتا طاقت کوشن تطلا یکی سوش پروردگارس مگر یہ قیامت گز باپا اسوری کرو ایمان کس حالت صدر انشاءاللہ دیدار حضرت اللہ مگر تمیز خود بڑ کز بد نصیب تمیز خود بڑ کز بد قسمت یہ بس نائم تو تی نظر رحمت سے بچ پروردگار فرموك ترم كن كرن غوارا وچن پر وردخار آت فرموك الآقل والدائي ایمانو صابرو ایمانو یارو ایمانو جانسارو آقاشت موادر والدین ناشوات روم تقلیب نماز اشتر خبر کرد زکاة اشتر خبر کرد نفل اشتر خبر کرد سخاوت اشتر خبر کرد مگر اگر مول موجود اس کو بدل ہو کیا اچھس نہ قیامت کے دو ان اس کو پرور دے گا ربا ان نیت سے نہ جا ربا ان نیت سے نہ جا تو یہ فرمو على كل والدي ومدمن الخمر فرمو دائم غوص انسان يو شراب نوشي و سميش کران يو شراب صدر اسماء الوزا تیم فرمو تیم غوص انسان والمناغن وطاعه تیم فرمو سیم احسان اسی جتلو مت کائنات سندر احسان جتلامن بول ام اس کنتی رشن قیامت کی دوزاتی باقی حضرت جل شانہ یقو یمر کن نظر تائی پروردگار مگر میں صحابو میں یارو وسلاست لا ادخلون الجنہ یم گئی تیا فراد یمن کن نوش پروردگار مگر تیم کس تیری قسم ایک لوخا شنتیم یمن جنت از داخلی کر پروردگار یمن جنت از داخلی کر پروردگار الاکل والدائی گوڑ دک مولی سواج ہوئی نا فرما گوڑ دک سو یہ مولی سواج نا فرمایلی آشی کرمت بھائیم فرموک و دیوس سو دیوس یم سنیز گارا سادر بدکاری اس گسن خاندانی اس نیارن اولاد اس نیارن کون اس نیارن سراکت کرن ایم سس پان تارن پھکرے میر کون چھ بدل کرتا ہے کون گمت ایم سس پتا میر اس گارا سادر چھ بدکاری گسن مگر یو اس نات رکاما نماز اس پانت ورنی کے ساپس اس مگر اتاس نوکا در در باری حضرت جی تیم فرموک ورلجلتو تیم فرموک ساورت تیم فرموک سخاطور یس مردن سجس مشابات کران اگر نا چوچک ویسن جنن ویسن چا انشاءاللہ اگر نا چوچک ویسن جنن اگر نا چوچک ویسن بغیس کامی آبا گسن تیم فرموک محمد رسول اللہ رضا رب تبارک و تعالی فرزال والدین
الله تعالى سن رضا من دي چه والدين نه رضا من دي ادر هر کا مول کرت ناراض هر کا موج کرت ناراض هر کا تو اندر کا کرت ناراض و سخت یہ تبارک تعالی پہ سخت الوالدین اگر مول سما دے نا فرمانی کر اگر یہ ود بنو نا فرمان اگر یہ مروجی ناراض تل چھی ناراض ذات ذل جلال حضرت اللہ نشان ہو جاتا دیکھ رہا ہوں رب عز بنا فرما بردار رب عز بنا فرما بردار واقر دعوانا الحمدللہ رب العالمين.